اشنت آنلاین ریڈیو زرگوات بلوچستان توار مراگش شوبین گوشم امردارن جاوید مولا بخش. وشت کے شاتو گلبات امبلاں ارکھجائے اروڑے موسم اکھاریتائے نیکیں دعا پشما مہروانہ گوستگیں بارتا ما حبر دیوان کتگت اے والکاری او بلوچ چاگردے سرحال سرا او ما وشات یا آلہ والے دودھ سرا سرجمیں چمشاں کی داتگت شم گوشدارگ او مہرانی بے قصاص منت مرچی پدا امے سرحالہ گو نزدیکی کنو کے سرحالے کہ بلوچی او بلوچستان بنداتی احوال کاری بلوچ راجہ وطموتی چاگردی سرپدی اور اساں کے شنکھاریا پا آلے والے وڑے دودھ او احوال کاری کوان داوے جوڑ کرتگ کہ چریشیا آیکی دومیا آلانی سرکنگ کارا پجوانیا او محکمیں دودانی امرائیا کت کنگایتا اے دودھ چھون جوڑ بیتگ اے درگتا جو تائیں ایالو لے کاستن بلے گیشتر ایگ اپ منگ بیت او اشی سرا تپاک کھنگ بیت کہ سردار او کٹمانی سرو کنٹائیں تھگیں یک دودھ اے کہ آہاں چا اشیا وتی مالک او وتی امسائگیں دمگانی جاور حالاں چا سرپدی زرتگ نیگ اپ کے سردار و سروک پوتی معلومداریا اے دودھ محکم داشتگ یا دیگرانی آلان زیرگ اوتی علاپا مالوک کے ایال و پگر زانگ اے اردویں لے کا ہوار بیت کنن چیا کے لفظ احوال کاری وط روچ مرچی اوتی بنداتا امے وڑ دو لیکا سرا اوشتا تک مڑداریں گوشدارو کا بلوچستان تا شنکھاری بزم پریس احوال کاریا امیچو کے سرکارانی نیمہ بندش او بزگی دستگ امے وڑا اے والکاری آہانی مجبوری و بزگیم بیتگ بنداتی نوشتائی یا پریس احوالکاری بلوچستانہ انگریزانی دورات کگ بلے اے ہوں راستے کہ احوالکاراں بزگی جیل ڈنڈ و ملام امچا انگریز سرکار نیما چا کنگ بیتگ احوالکاری اما پڑن کھروچ مرچی بزگی جانگ کشگ او بندی کھنگ آماچن ایداب ناتانا لنگڑ و رضوائے ملکانی تا بڑھ جائیں بلکہ وطا ایالانی آجوئی و درشان سرا بیسا دارو گشو کے ملک ہم دو تلو دو پوستی آماچن بلے ہم راستے کہ گیشتر زر و مال و آسراتی و آسودگی و دولت ہم امے پڑاستن بلوچستان تا بنداتی احوال کاری اولی روتا کوئٹہ گزیٹ کشک بیت کہ آ اجدسد و اشتاد و اشتا چا شالکوٹا شنگ بیتگ بلے روتاک اندی مالک کا نا بلکہ فارسی برآمدگی نیما چا انگریز سرکار جند واہگ پتا کشک بیتگ اسی تا گیشتر انگریز سپاہی و افسرانی آل احوال نبشتہ کنک بیتگن اے نبشتہی احوال کاری اولی پدانک بیت او پدا چوش پگوش کے احوال کاری دیمدرائی امچا اشیا پد اندی مردمہ ہم اے پڑا دور کت بلے پا آہاں اے پڑ ارزان نبیت سکیں دور بزگی جیل و درانڈے در پچویتن نجوست اے ودی بیت کہ بلوچی زبان اولی نوشتائی احوال کاری کجا چی بیت و کجام تاک و روتاک اے نام شخص آئگ بیت کشک بیت کے 1930 محمد حسین انکھا اولی بلوچی ابتگی تاک بولانے واہند بیت و امے ابتگی تاکا کشید چوش بولانا اولی بلوچی ابتگی تاک شرپ گونن بلے انکھائے ای ابتگی تاک بابتا اچوڑی نشانی نیز پمشکا بازیں کواس بولانا جاگا محتاک اومانا کہ چا کراچیا مولوی خیر محمد ندویہ کشتگت آئیارا بلوچی اولی تاک گشن
بلے اومان پروری 1951 کشک بیتگت. پروفیسر صبا دشتیاری شہید قندیل ردا اومانا پیسر ہم یک تاکی استد کہ آئیا بلوچی نوشتانک شنگ کرتگن آ معلمن او باید ہمیشند کہ اولی بلوچی تاک گوشک بیوید کہ آ نوہمبر 1950 پنچ زبانا وتی نوشتانکا شنگ کنگے شرف داری کہ شانتا بلوچی، اردو، فارسی، پشتو و براوی یوار بیتگن. اویدا ایگپ دے مارگ بیت کہ اگا معلمہ ایوکا بلوچی شنگ نکنگ سبوا آئیارا اولی بلوچی تاک گوشک نبیت گڑا اومانا ہم اردو نوشتانک شنگ کرتگن. ہمیں وڑا اولی بلوچی تاک بلوچی انت کہ ایوکا آئیا بلوچی نوشتانک شنگ کنگ بیتگن. آزاد جمال دینی تاک بلوچی چکراچی 1956 شنگ بیتگ. بلوچستانہ احوال کاری اجازت انگریز دور 1920 قانودی پالیسیان ردارستگ اندی مالوک کے نبشتانک ملکا ڈن ہندوستان روہتاکاں شنکنگ بیتگن. لاہور روہتاکانتا میر محمد یوسف عزیز مگسی نبشتانک اردو شنکنگ بیتگن. او پدا بلوچستانہ چیروکائی بار و بانک کنگ بیتگن. یوسف عزیز مگسی سرحال پریاد بلوچستان وڑے نبشتانک کے آ دورہ آشوبی نوشتانک بتگن. روہتک بلوچستان اردو 1927 میر عبدالعزیز کھردہ شنکتگ. آزاد، البلوچ، نجات، ینگ بلوچستان، بلوچستان جدید ایما بنداتی روہتاکن. اشابید ہم لاہور و دلی روہتاکا ہم بلوچ احوال کارمتی نوشتانک نوشتہ کرتگن و شنگ بیتگن. یہ اولکاری اما دورن کہ آواداں بلوچی زبان پر نوشتہ یک نوکیں زبانیں بیتگ. بلوچ سروکانی بے حیالی و بے سمائیہ اولکاریہ بلوچی زبانہ دیم روی کرتنا کتگ. اشنت آن لائن ریڈیو زرگوات بلوچستان توار مراگش شوبین گوشم امردارن جاوید مولا بخش. جی مہربانی گوشدارو کا ہمیں وڑا چشالا امداد لیڈی بلوچانی یک مدنی زبان براوی تہا احوالکاری او براوی زبان روہتاکا نبابتا سرپدی دے گائیں. شرفمند بینوکاک نمشالکوٹان امداد لیڈی نتوارٹ براوی ادب و صحافتنا خدمتات بننگٹیوری وقتنا بزرگاک پارینو کیرا انسان ارا بندغی تینا لمیا بولیتون میرو مابت متو اوٹی بندغینا اچو گندس مفک کسوا داوڑم پائک کے براوی زبانم زبان سرے گڑا انتے ننکن شغانس مرے. تینا تینا سوچ و فکر و خیالا کو تینا محبتنا میرنا ہزار کننگنا طریقہ کا قراتٹی ہر کس گچین لفظ گچین کرسا گچین بند لکھسا کیرے. بلوچ قومنا اخدر تاریخ ثقافت پخترے ہموخ صحافتنا میدانٹی ام مستی مسنن صحافتنا اولی کرنگ دروشمینن آل اوال نمثلٹ درشان کرینن ڈاسا قلم و کاغذ و نوشتکارا تکنڈا کان ننا نوشتکاراک ہمی وقتان ساڑی مسنو او تینا علم و فن منفسا کرینو والے ہمی وقتا اراتم کی خانقلات نہ دور سک تو ریاست تٹ یہ گپان کے سرکاری زبان خط و کتابت نہ زبان فارسی رائے جس سکے تو گڑا ننا مخلوق نہ نوشتغاک افتا علم و فن افتا کل خزانغاک فارسی ٹی لکھیں گانو اندا خاطران ننا بزرگاتا علم نا خزانغاک ننے تو بتانو اگپان کے علم نا خزانغاک گم مستنو بہتر ہے.
اوکم پد ارا وقتا کنن ادب و صحافت نظر شاغن کلا مسننے ہفت روزہ علم اخبار نظر بریک ہرا کے علامہ نور محمد پروانہ صاحب نہ جہد و کوشش نہ ثمرے ہفت روزہ علم اخبار براوی ادب و صحافت نہ اولی کو اخبار پنہ لنگک ارا کے براوی بولی نہ ورنات صحافت نہ کنڈائیس اگداسا ننتے ندانگیں گرن تو ننے بے باو خزانہ نظر برے رہے ڈاکل علامہ نور محمد او علم اخبارنا مرونے منتو ہرافتٹی توی ستار سر فہرستے توی ستار براوی بولی کن بے باو کارم کرینے اندہ وجہ کہ اینو ملکٹی براوی خوانوں کا براوی نوشتہ کرو کا جات مسنو دنوشتہ کاراک تینا بولی یشون تننکن بے مد تو کارم کننگٹیو اسپین پنیو رسالس توی میرم چاپ مننگٹی ہراٹی براوی ادیب و صحافی بش خلصا تینا بولی نا خدمت مستی دننگٹیو براوی بولی نا صحافی تیا نظر شاغن تو کل مست علامہ نور محمد صاحب نا صحافتی خدمت نظر برے اوڑاں گڈ ورناغا کلمکارا کم بولی نا خدمت تٹی مون مستیو کہنے جوان یادے کہ ارا وقتی براوی خواننگے پسکن شروع کرے سٹ تو کنا نظران اقوام متحدہ بولی تا 12 وٹ رپورٹ گدریں گا ہراٹی نوشتہ از کے دنیا نا گڑاس زبان اریر بولی اریر ہرافک ارازار 25 کا ختم مرے رہے دا رپورٹ پد براوی ورنا تینا مخی تفیر تینا بولی نا شونتنگ نا زمواری یہ عرفیر براوی اکیڈمی و براوی شاعراک افسانہ نگاراک کل ورناک تینا کلم نظریات الو ورنات بیدار کریر کہنے جوان یاد تے اسی وقت سس کہ براوی ادب و صحافت نا میدان خالیت والے اینو ہزارہ کتاباک چاپ مننگو توی رسالہ غاتے تھی بش خلوکا تا وقت بش خلنگم رسنگی پر دانا مطلب دادے قومنا ورناک تینا بولی نا شون تننگن بے مٹو کارم کننگٹیو برو کا وقت تھی لمیہ بولی جیجا نلولی مستیحنو شو نلو منتوار اشنت آن لائن ریڈیو زرگوات بلوچستان توار بلوچی بنداتی نوشتی ایوالکاری تاک اور اوتاک معلم ماتا کا اولی بلوچی نوشتی ایوالکاری تاک گوشک بیت اے نومبر 1950 شالکوٹا چا 5 زبانہ شنگ بیتگ بلوچی براوی پشتو فارسی و اردوا اشیے چیف ایڈیٹر عبدالباقی دکانی بیتگو ایڈیٹر ملک محمد رمضان بیتگ ای یک ربیدگی اور راجکاری تاکی امرائی یا راج تبتری تاکی ہم گوشک بیت اسے 4 تاک بیتگند اور قد 20/30 بیتگ میاں نستمانی راجی و اندیال نوشتہ بیتگند اسے مول و مراد بلوچستان سرپدی اور زانت ودی کنک بیت پریس اینڈ پبلیکیشن آرڈر پدا معلمارا دوبارہ رضا گرگ حکم دیگ بیت بلے واجہ عبدالباقی چوتی مالی نزوری سببا ای ارچو درچ سگگا نزورت پمش کا 12 سالہ پد معلم بند بود اومان مولوی کیر محمد ندویہ 1951 اومان شنگ کوتگ اسے پیسر یک لفظاں کی گلے 1948 مولوی کیر محمد ندویہ جوڑ کوتگت اومان اصلہ بلوچی زبان ہے تاہ ریڈیو لفظاں کے واسطہ مواد یکجا کنگ واسطہ یک بنجایت مولوی کیر محمد ندوی وط اسکول ہیڈ ماسٹرت پمشک آئیا اومان رضا نامہ چا عبدالحکیم مولوی حسین نامہ کت بلے آئیا 1950 سیاوتی ہیڈ ماسٹری
یلادا تو وتی اومان سنبھالت اومانا بلوچی زبان واسطہ بازیں نوشتاں کانی انبار جوڑ کرتا بلے 12 سالہ پد اومان ام بند کنک بیت گوشک بیت کہ اومان دادشاہ بابتا یک نوشتاں کی شنک کرتا گت کہ یہ ایرانی سرکار چم چیرا گوست تو ایران سرکار ایوب کانا گو نزدیکی کرد پدا ایوب کانا سرکار نیما چو اومان سر بندش جنک بیت. نوائے وطن غلام محمد شاہوانی ابتگی تاک نوائے وطن چا 1950 شالا چا شنکنک بیتا نوائے وطن و یک نوشتاں کی شنکنگا وتی نوشتاں کے درگے جگہ ایوالکاری دودانی ردا مردمی نام ظاہر نکنگے پدا ملام جنک بیت بلے غلام محمد شاہوانی اے ڈنڈو ملام پرکنگ سرا اعتراض کرد گڑا جیلا بندی کنک بیت. غلام محمد شاہوانی جیل روگا پد ملک محمد پناہ نوائے وطن ذمہ واری وتی دستاں کورتنت او ملک کے مرگا پد آئیے جنک آمنہ پناہ نوائے وطن ذمہ واری زرت. ماہتاک بلوچی 1956 پاکستان اولی قانود جوڑ بیگا پد آئیے تا ایالانی درشانی سرا آجوئی ہم قانود آوارت اشی ردا یک ماہ پد آزاد جمال الدین یہ ماہتاک بلوچی شنکرد اے وڑا بلوچی اولی بلوچی تاک بیت کہ آئیے ایوکا بلوچی نوشتانک شنکرد اے یک لفظاں کی تاکیت اوپا بلوچی زبان یکنو کے صحبے بلے ماہتاک بلوچی ہم مالی نزوری او جیڑان یا ماچ بیت و آخر آزاد جمال الدین یا وتی کراچی کارگس 5000 کلدارہ بہا کت ادیم پشالات ادا ہوں آئیا دوبارہ ماہتاک بلوچی پچکنگے باز جہد کت بلے چا سرکار نیما آئیے رضانہ رست مزن جنجال او بازیں دفتری گولگا پد ماہتاک بلوچی دوبارہ پچکنگ بیت 1978 بلوچی دوبارہ پچ بیت گڑم بلوچی وانوکانی مزن کسا سے پدا یکجا بیت پدا آزاد جمال الدین یہ بیرانیہ تک بلوچی شنکنگ بیت او ہمیں وڑا آئی بیرانیہ پد چند سالہ ماہتل بیت او 1986 سیمی برا بلوچی ماہتاک شنکنگ بیت مڑا دارن گوشدارو کم بلوچی تاک او ماہتاکانی رد دے مروانند بلے مروچی مراگشا بس امینچو شوم گوشدارگ دوزدارگ او کلوانی بے کساس منت گشت نزدیکی او کلوانی واسطہ ریڈیو زرگوات آن لائن بلوچی یوٹیوب چینل فیس بک پیج اور ٹویٹر اکاؤنٹا لائک فالو اور سبسکرائب بکنت وتی کلوہ ہم دیم بدیت اور کمنٹس ہم بکنت شوم باز منتوار نی جاود مولا بخش رضا بدیت آباد و شاد باتیں.